او السلام عليڪم شمو، ڇا حال آ؟ خوشي ٻيو خير؟ خوشي ٻيو خير، ٺيڪ ٺاڪ. ڇا حال آ؟ ڇپرو پيو ٺارايو سائين. اڙي بابا ڪهڙي ڳالهه ڏسين ڪر، ڇپرو ٿو ٺارايان. ٻيو ڇا، ايئرپورٽ ٿو ٺارائين؟ بابا بنگلو ٿو ٺارايان، ڏسين نه ٿو بنگلو ٿو ٺهي. هيڏي بنگلو، هي هتي هي تڏو ٻڏو وڇايو ڇا ڪجو ٻليو ٿيل آ ڇا توهان جو؟ اڙي بابا ڪو کجيو ناهي ٿيل، ڪو کجيو ناهي ٿيل. اڇا کجيو نه ٿيل آ. بابا هي هتي مزدورن جي لاء ويهڻ جي لاء جاء ٺاهي ڇانء ڪرائي هتي مزدور جيڪا هي به ڇانء ته ڪونه ڇت ته ڪونه ڏني. بابا هي رکنداسين نه مٿان. هي معنيٰ مٿيون ڏينداسين. باقي 40 ڄڻ هي ڪٽيا پيا آهن، اهي ٻيا ڪافي هوڏي پيا آهن. هن ۾ پنهنجي آنڊي ۾ پيا آهن. هي ٽيبل بيبل ٺاراهي رکيا اٿئون معنيٰ هي مهمانن جي ويهڻ جي لاء. بابا هي مزور ويهي ماني کائيندا ڪرسيون رکي ٻاهريون. اڇا معنيٰ هي جي معنيٰ هوٽل معنيٰ هي سائين هوٽل آهي نه هي هوٽل ٺاراهي اٿئون معنيٰ. بابا هوٽل ووٽل نه مزورن لاء ماني آهي ٻيو توهان جي لاء ڪونه آهي عام ماڻهن جي نه هوندو ماني. اڇا مان سوچيو ڪو سيلاني شايد کولي ٿو. بي خبر اهو شمو ظاهر ڪونه ٻن ٽن ڏينهن کان مان ڏسان به ڪونه ٿو. اهو مري ويو آهي. ڪاڏي ويو؟ اڙي بابا ٻڌي ڪونه ته مري ويو آ. مري ويو؟ هائو. اڙي يار هيو ته ڏاڍو ڀلو. يار قسمت جي ڳالهه آ خبر ئي نه پئي. افسوس آ يار افسوس. پوء تون ٻڌاء ڪاڏي وڃي ڇا؟ اڙي بابا بي خبر اهو اهو ٽيجهو ڪڏهن اٿن ٽيجهو. نه ڪندا هو ڪراچي وارا ٽيجهو هي ڪل هي خريد هي جماڻا اسان ٻاهرياڙي ۾ ٿيندا آهن نه. چري هو ٿي ويو وري ڇا جو ٽيجهو؟ اڙي بابا مري ويو تنهنجو ٽيجهو نه ٿيندو. اڙي بابا تنهنجي تڪليف تنهنجي ٽانڊا تنهنجي جو ڪوهه مري ويو ڪوهه مري. ڪوهه مري ويو. ڪوهه مري ويو. مان سوچيو جائي ۾ مري ويو شايد. ڪوهه مري ويو بابا. ها پوء بس معنيٰ مان بابا هاڻي هلڻ جي به ڪر وڃ تون به ڪو وڃ پنهنجو ڪم ڪر ڌنڌو ڌاڙي اٿي وڃ ڪر. نه مان ائين بس ائين توکي ڏٺو نه وري لڙي ڪري مان ڳوٺ آئي هاڻي وڃان تڏو ويچارو خاص ڪري مان وري ان جي ڪري آيو مان چيو ڪو ڪديو ٿيل ڪانهي. نه بابا ڪو ڪديو ناهي. هل نه بابا ٺيڪ آ پوء مان هيڏي سيلاني تي وڃي ڏسان جاتي ڪا خدا واسطي جي ماني ملي ٿي پئي ته مان کاوان يار بک لڳل هئي. وڃ وڃ بابا تون رڳو چانور ماڻهن جا وڌو آ تاڙيندو. ها يار مان وري اهو ڳالهه سوچيو مان چيو ڪو مري ويو آ تون چوين پيو نه يار ٻين جا نه کاء چانور پنهنجا به چانور راڄ کائيندين.